में तू, दिल में तू। ها پٽ ڪٿي آهي؟ صبح کان الائي ڪيڏانهن نڪري ويو آهي. سج اڀرڻ شرط الائي ڪيترن دوستن جون ڪالز آيون آهن. ڇو ڇا ٿيو آهي؟ خير ته آهي نه؟ آصف کي منهنجي ڪا اهڙي بددعا لڳي آهي جو هو بي اولادي رهندو. امير ڏس هي گهر ننڍن ٻارن کان سواء ڪيڏو نه بي سونهون ٿو لڳي. اهو ئي احمد سلطان نه جيڪو ماما کي غلط مشورا ڏئي اسان کي خوار ۽ خراب ٿو ڪري. پٽ آخر ٿيو ڇا آهي؟ خبر به ته پئي نه. اخبار ۾ بابا سائين جو بيان ڇپيو آهي ته منهنجو پٽ آصف ۽ ڀاڻيجو عاشر نافرمان آهن. آصف، ماما ڪريم ڪئي وڏي ناجائزي آهي. ناجائزي؟ بابا جيڪو اسان سان ڪيو آهي نه، اسان جي مٿان ڄڻ ڪائنات جو ڪل گند اڇلائي ڇڏيو. منهنجو هن ڪائنات ۾ ڪير به ڪونهي ڪو. اسين جو آهيون، اسين توکي پنهنجو سمجهندا آهيون. لاوارث ڇو آهين؟ سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.